ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 11-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. ئەمدىكى ۋەزىيىتىمىز ئەتە 5-چىسلا، سەيشەنبە، ئامېرىكىدا چوڭ سايلام، ئومۇميۈزلۈك بېلەت تاشلاش. شۇ توغرىدا، مەسىلەن، نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ مۇنداق بىر خەۋىرى بار ئىكەن. تۇنجى قېتىم قاتتىق ئېلىشتى. ئەڭ ئاخىرقى دەقىقىدە ئامېرىكىدا سايلام رىقابىتىدە ھالقىلىق ئۇچۇر ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلىندى، 11-ئاينىڭ 4-كۈنى. خەۋەر مۇنداق باشلاندى: سايلام رىقابىتىدە ھېكمەتلىك ئۆزگىرىش يۈز بېرىپ، ئەڭ ئاخىرقى پەيتكە يېتىپ كەلدى. ئەڭ ئاخىرقى سايلام رويى ئاشكارىلىدىكى، مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىس نۆۋەتتە دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى، ئاندىن كېيىن دونالد ترامپ نۆۋەتتە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى جورجىيا شتاتى، مەسىلەن، كامالا خاررىس كارولىنا ۋە جورجىيا شتاتىدا كۆرۈنەرلىك ئۈستۈنلۈككە ئېرىشتى. ئۈستۈنلۈككە ئېرىشتى. سابىق پىرېزىدېنت، يەنى نۆۋەتتىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ پېنسىلۋانىيە شتاتىدا ئۇنىڭ ئۈستۈنلۈكىنى، يەنى كامالا خاررىس خانىمنىڭ ئۈستۈنلۈكىنى يۇيۇپ تاشلىدى ھەمدە ئارىزونا شتاتىدا ئۈستۈنلۈكنى ساقلاپ كەلدى. سايلام رىقابىتى ئەڭ ئاخىرقى پەيتكە يېتىپ كىرىپ كەلگەندە، كەسكىن رىقابەت ۋەزىيىتى ناھايىتى يۇقىرى دەرىجىدە كۆتۈرۈلدى، يۇقىرى دەرىجىگە كۆتۈرۈلدى. مۇقىمسىزلىق ھالىتى يەنىلا مەۋجۇت. يەنى ئۈستۈنلۈك كىم ئالىدۇ؟ پىرېزىدېنت نامزاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نامزاتى دونالد ترامپ ئۈستۈنلۈكنى ئالامدۇ ۋە ياكى دېموكراتلار پارتىيىسىنىڭ پىرېزىدېنت نامزاتى، نۆۋەتتىكى مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىس ئۈستۈنلۈكنى ئىگىلەمدۇ؟ بۇ مۇقىمسىز دەيدۇ. بۈگۈنكى نيۇ يورك ۋاقتىنىڭ بەرگەن ماقالىسىدا ئېلان قىلىنغان ئاساسلىق مەزمۇن يۇقىرىقى، يەنى مۇقىمسىز. كىم؟ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئۇتۇۋالامدۇ ياكى دېموكراتلار پارتىيىسى ئۇتۇۋالامدۇ؟ تۈنۈگۈنلەتىن دېگەن ئۇزۇنلۇقتا 1%لا پەرق بار، بىر سانلا پەرق بار. بولمىغاندا ئىككىسىنىڭ سانى، ئاۋاز، سايلام بېلىتىنىڭ تاشلىنىش جەريانى ئوخشاش دەپ كەلگەن ئىدۇق. ئەمدى بۈگۈن تۈگىدى، ۋەتەنداش. ئەتىگەنلىككە دۇمباق يېرىلىدۇ. يەنە بەزى گەپلەردە بۇ قېتىم بۇ نەتىجىنى دەرھال ئېلان قىلالمايدىغاندەك. ئەتە سايلامغا بېلەت تاشلاپ، 5-كۈنى ئاخىرغى كەچتە ۋە سايلامنىڭ نەتىجىسى ماۋۇ دەپ ئېلان قىلىش كېرەك. قارىغاندا بۇنىڭغا بىر ھەپتە ياكى بىر ھەپتىدىن ئوشۇقراق ۋاقىت كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندا سايلامنىڭ نەتىجىسى ئېلان قىلىنىدۇ دېگەن گەپ باركەن، ۋەتەنداش. شۇ گەپلەرمۇ چىقتى ئوتتۇرىغا. ئاندا ۋەزىيەتنىڭ ئىككىنچى بىرسى، مەسىلەن، ئامېرىكا بۇ ئويۇننى ئوينىمايدىغان بولدى. يەنى قانداق ئويۇن؟ مانېۋىر قىلىش ئويۇنىمۇ ۋە ياكى باشقا شەكىللىك ئويۇنمۇ؟ ئاڭلىيالماي قالدىم. يېڭى كەلگەن خەۋەر. ساداسىز، ئۈنسىز ھالدا كومپارتىيە ئارمىيىسىنىڭ، كۆپچىكىت، قۇرۇقلۇق ئارمىيىسىنىڭ ھەرىكەتلىرى غەلىتە. ئامېرىكا قوشما شتاتلىرى قۇرۇقلۇق ئارمىيىسىنىڭ ھەرىكەتلىرى غەلىتە. جۇڭگونىڭ يەر ئەھۋالىغا ماسلاشتۇرۇپ، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈلدى. ھالقىلىق پەيتلەر. 3 سائەت ئىلگىرى. 11-ئاينىڭ 4-كۈنى يۇتۇپ. بۇنىڭدا نېمە دېيىلدى دېسىڭىز، يېقىندا شۇ ھاۋاي تەرەپتە ئامېرىكا قوشما شتاتلىرى چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا ئۇرۇش دەيدىغان ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپتۇ. ھازىر بۇ ھالقىلىق پەيتلەرنى كۆرسىتىشىچە، بۇ مانېۋىردا مانېۋىر قىلىنغان نەرسىلەر ئەمدى ئاساسلىقى ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسى جۇڭگونىڭ يەر شەكلىگە قانداق ماسلىشىش دېگەن مەزمۇندا ئۆتكۈزۈلگەن ھەربىي مانېۋىردىن ھازىرغىچە، مەسىلەن، پىرېزىدېنت نامزاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ دونالد ترامپ تەيۋەن توغرىسىدا بىر ئىككى ئۈچ گەپ قىلدى، ئىككى ئېغىز گەپ قىلدى، سىلەرگە دېدۇق بۇ گەپلەرنى، ۋەتەنداش. ئاساسىي ۋاقتىدا يەتكۈزۈپ كەلدۇق. شۇڭغىچە شۇ توغرىدىلا تەيۋەن، بۇ قېتىمقى ئامېرىكىدىكى سايلام، مەسىلەن، دونالد ترامپ سايلامدا ئۇتۇۋالىدىغان بولسا، تەيۋەن سىياسىتى قانداق ئۆزگىرىدۇ؟ جۇڭگو بىلەن مۇناسىۋىتى قانداق بولىدۇ؟ مۇشۇ توغرىدا ھالقىلىق پەيتلەر توختىماي سۆزلەپ كەلگەن ئىدى. ئەمدى بۈگۈن تۇيۇقسىزلا ئۆزگىرىپلا، ھازىر ھاۋايدا مۇشۇ ئەتراپتا ئۆتكۈزۈلگەن ھەربىي مانېۋىر، چوڭ دۆلەتلەر ئارا ئۇرۇش، ئامېرىكا ئۆتكۈزگەن ھەربىي مانېۋىرنىڭ تەپسىلاتىنى سۆزلەپ، بۇ مانېۋىر ھازىر ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسى جۇڭگو قۇرۇقلۇقىدىكى ياكى جۇغراپىيەلىك شەكىللەر ياكى رايونلارغا قانداق ماسلىشىدۇ، شۇ توغرىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى، دېدى ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەر. مۇشۇ ھەپتە ياكى مۇشۇ ئالدىمىز مۇشۇ سايلام ھەپتىسىدە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا زور بىر ئىش يۈز بېرىدۇ. يەنى زور بىر ۋەقە يۈز بېرىدۇ. بۇنىمۇ ئاڭلىيالمىدىم ئەمدى. يەر شارى بازىرى جىددىيلىشىپ كەتتى شۇڭا. مۇشۇنىڭدا خەۋەر تاپقان كىشىلەر، مەن كىرىپ ئاڭلايمەن. خەۋەر تاپقان كىشىلەر تۈپەيلى ھازىر پۈتۈن يەر شارىدىكى بازار، سودا سېتىق، تىجارەت، خىلمۇ خىل پۇل مۇئامىلە ۋە ياكى بازار بەك جىددىيلىشىپ كەتتى. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 4-كۈنى 51 مىنۇت ئىلگىرى مۇشۇ خەۋەرنى تەييارلاۋاتقاندا كەلدى. بۇ ماۋزۇنى ئېلىپ چىقتىم. خەۋەرنىڭ ماۋزۇ ئاڭلاي دېسەم ۋاقتىم كېتىدىكەن. سىلەرگە سۆزلەيدىغان ۋاقىت كېچىكىپ قالىدىكەن، مەن ۋەتەنداش. كەچۈرۈڭلار. 51 مىنۇت مۇشۇ ھەپتە ئىچىدە دەيدۇ. ئۈمىد ساداسى يەنە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا زور بىر ۋەقە ياكى بىر ئىش يۈز بېرىدۇ دەيدۇ ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، بىر يېڭى، تۈنۈگۈن بىردىن يېڭى دېدۇققۇ. ھېلىقى ئاسىيا، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى مۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا مال ئېكسپورت قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بازىرى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىنىڭ بازىرىغا ئايلىنىدۇ دېدۇق. شۇنداقمۇ؟ يېڭى گەپ دېدۇق. ئەمدى بۈگۈنكى يېڭى گەپ مانىڭغا دىققەت قىلىڭ، ھە. ھەر بىر ئۆلكە جۇڭگودا قىستاپ كەلدى. مەركەزگە بېسىم ئىشلىتىپ قىستاپ كەلدى. گۇاڭدۇڭ مۇستەقىللىق ئېلان قىلامدۇ؟ سوراق بەلگىسى، سوئال بەلگىسى. ئۆلكىلىك پارتكوم مۇنارغا ئۈستى. گۇاڭدۇڭ ئۆلكىلىك پارتكوم مۇنارغا ئۈستى. قالايمىقانلاشتى كۆپچىلىك. كونا بېيجىڭ چايخانىسى. 11-ئاي 4-كۈنى يۇتۇپ. بۇنىڭدا گۇاڭدۇڭ مۇستەقىللىق ئېلان قىلامدۇ ياكى مۇستەقىللىق جاكارلامدۇ دېگەندە گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ بىر سەۋەبى باركەن، بۇنىڭغا سىز ئەمدى يا ياق دېيەلمەيسىز، ياكى بەلكى شۇنداق دېيەلمەيسىز. تەئەججۈپتە قالىسىز، دوستۇم، ئەمدى بۇ نېمە؟ كوممۇنىزمچە تەڭ تەقسىماتچىلىق. ھازىر گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ سېكرېتارى دەپتىكى، گاداي ئۆلكىلەر، پۇل تاپالمىغان ئۆلكىلەر، مەسىلەن، خېلۇڭجياڭدىكى ئۆلكىلەر، خېلۇڭجياڭدىكى شەھەردە بىكار يېتىپ تاماق يەۋاتقاندەك. بىز گۇاڭدۇڭ خەلقى ئىشلەيمىز، پۇل تاپىمىز، بىزنىڭ پۇلىمىزنى ئېلىپ بېرىپ، شەرقىي شىمال ئۆلكىدىكى پۇل تاپالمايۋاتقان ئادەملەرنىڭ قورسىقىنى باقىمىزمۇ؟ ئەمدى بۇ تەڭسىزلىكنى بىز كۆتۈرەلمەيمىز دېگەن گەپ گۇاڭدۇڭ ئۆلكىسى، ۋەتەنداش. ئىش يامان يەردىن چىقىپتىمۇ؟ يامان يەردىن چىقتى دېگەن گەپ. يەنى شۇنداقتا گۇاڭدۇڭ ئۆلكىسى ئەگەر مۇشۇنداق بولۇپ راست بولسا، بۇ خىيال بولماي راست بولۇپ قالسا، گۇاڭدۇڭ ئۆلكىسى مۇستەقىللىق جاكارلىدى دېگەن گەپ، شياڭگاڭمۇ كەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. ئۇنىڭ كەينىدە بۇ يالغۇز گۇاڭدۇڭ ئۆلكىسى ئەمەس، بۇنىڭ كەينىدىلا يەنە جېجياڭ ئۆلكىسىمۇ بار، ۋەتەنداش. جېجياڭ ئۆلكىسى ھەم شۇنىڭ، جېجياڭنىڭ نىڭبو دېگەن شەھىرى بار، گۇاڭدۇڭنىڭ گۇاڭجۇ دېگەن شەھىرى بار. ئىقتىساد مەركىزى نىڭبو، جېجياڭنىڭ ئىقتىساد مەركىزى. ئۇ چېگراغا شياڭگاڭ تۇتاشقان دېڭىز بويىدىكى شەھەر. مۇشۇ شەھەرلەر تاپقان پۇلنى ئەمدى جۇڭگو كومپارتىيەسى تەڭ تەقسىماتچىلىق بىلەن خېلۇڭجياڭغا ئاپىرىپ، كارىۋاتتا ياتقان، كارىۋاتنىڭ ئاستىدا ياتقانلارنىڭ قورسىقىنى بېقىۋاتىدۇ، دەيدۇ. شۇڭا دەپتۇ بۇلار، ئەۋۋەل بىز ئەدلىيە جەھەتتە مۇستەقىللىق ئېلان قىلىمىز. دېمەك، بۇ ئۆلكىلەر ھازىر كەينى-كەينىدىن بېيجىڭگە بېسىم ئىشلىتىشكە باشلىدى، دەيدۇ ۋەتەنداش. يەنە بىر خەۋىرىمدە مۇنداقكەن، شى جىنپىڭ تارمار بولىدۇ. ئارقا پەردە كىمنىڭ قولى بىلەن ئوينىلىۋاتىدۇ؟ سوئال بەلگىسى. شى جىنپىڭ تۇيۇقسىزلا يىغىن چاقىردى. ئۆلكە دەرىجىلىك كادىرلار قاتناشتى. ئۈمىد ساداسى يۇتۇب. بۇ كادىرلار يىغىنى 10-ئاينىڭ 20-كۈنى، 28-كۈنى چاقىرغان يىغىن شۇمۇ ياكى شۇ بولسا كېرەك. بۇ ئارىلىقتا يىغىننىڭ توغرىسى ۋاقىت يوقكەن، بۇنىڭدا ۋاقىت. شۇ 10-ئاينىڭ 28-كۈنى چاقىرىلغان يىغىن ئۆلكە دەرىجىلىك بولغاندا، ئۇنىڭ ئىچىدە ئەۋۋەل ما شىڭرۇينى كۆرسەتتى. بىرىنچى بولۇپ، ئالدىدا ئولتۇرغانلار قاتارىدا. دېمەك، 28 ئۆلكە، بەش ئاپتونوم رايوننىڭ كادىرلىرىنى ئەكېلىپ يىغىن چاقىردى دېگەن گەپ. ئەمدى باشتا ئېيتقاندەك، رەئىس شى جىنپىڭ تارمار بولىدۇ. ئارقا پەردە ياكى ئارقا تەرەپتە تۇرۇپ بۇ ئويۇننى ئويناۋاتقانلار كىملەر؟ بۇ سوئال بىر ئەجەبلىنىدىغان سوئال ئىكەن-دە، ۋەتەنداش. بۇ بىر ئەجەبلىنىدىغان سوئال ئىكەن. ئېنىڭدىكى يەنە بىر يېتىپ كەلگەن خەۋەر نېمە دېسىڭىز، بۇ خەۋەردە ھازىر، مەسىلەن، 11-ئاينىڭ 2-كۈنى. 11-ئاينىڭ 2-كۈنى جۇڭگونىڭ جيېفاڭ جۇنباۋ، ئازادلىق ئارمىيە گېزىتى بىر پارچە ماقالە ئېلان قىپتۇ. بۇ ماقالىنىڭ ماۋزۇسى نېمە ئىكەن دېسىڭىز، شۇ ماقالىنىڭ ماۋزۇسى مۇنداق ماۋزۇكەن. 11-ئاينىڭ 2-كۈنى كەڭ دائىرىلىك ئورتاق تونۇشقا كېلىپ، بارلىق ئاكتىپ ئامىللارنى ھەرىكەتكە كەلتۈرەيلى. كەڭ دائىرىلىك ئورتاق تونۇشقا كېلىپ دېگەن سۆزنىڭ مەنىسىمۇ بۇنىڭدىن چىقىۋاتقان ئۇچۇر، ۋەتەنداش. دېمەك، كومپارتىيە ئىچىدە ئورتاق تونۇش يوق. جۇڭگو كومپارتىيەسى باشقۇرۇشىدىكى گېزىت ۋە ژۇرناللارنى تەتۈرىدىن ئوقۇ. ياكى يۆنىلىش بويىچە ئوڭ تەپەككۇر بىلەن ئەمەس، بەلكى يۆنىلىشنى ئۆزگەرتىپ، كەينىدىن كېلىدىغان تەتۈر تەپەككۇر بىلەن ئوينىساڭ، ئويلىساڭ، پىكىر شۇ يەردىن چىقىدۇ، ھەقىقىي پىكىر. مەسىلەن، مۇشۇ يەردە دەيدىغۇ، تونۇشنى كەڭ دەرىجىدە بىرلىككە كەلتۈرۈپ، كەڭ دائىرىلىك تونۇشنى ئورتاق تونۇشقا كېلىپ، دېگىنى، دېمەك، بۈگۈن پارتىيەنىڭ ئىچىدە يۇقىرى تۆۋەندە، يۇقىرى دەرىجىلىك باشلىقلار بىلەن تۆۋەن دەرىجىلىكلەر ئوتتۇرىسىدا ئورتاق تونۇش يوق. تامام، تۈگىدى. بۇ سۆزنى داۋاملىق ھېلىقى رۇڭيەننىڭ نەزەرى سۆزلەپ تۇرۇۋاتىدۇ، تونۇش يوق، ئورتاق تونۇش يوق دەيدۇ. شۇڭا ئورتاق تونۇشقا كېلەيلى. بۇ بىر چاقىرىق دەيلى، بىر ئۇچۇر دەيلى. ئىككىنچىسى، بارلىق ئاكتىپ ئامىللارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ. دېمەك، ئامىللارنىڭ ھەممىسى پاسسىپ، ئاكتىپ ئامىللار يوق. ئاكتىپ ئامىللارنى ئىزدەپ تېپىپ، ئۇلارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ. بۇ يەردە بۇنىڭ قوشۇمچە بىر مىسال، ۋەتەنداش، بۈگۈن كەلگەن بىر خەۋەردە، چىڭخۇا، چىڭخۇا داشۈە، جىڭخۇا ئۇنىۋېرسىتېتى، چىڭخۇا ئۇنىۋېرسىتېتىنىڭ كۇتۇپخانىسى. ئوقۇغۇچىلار، ئۇلار ماتېرىيال بۆلۈمى دەيدىغان ھەر بىر ئالىي مەكتەپتە بىر كۇتۇپخانا بولىدۇ، ۋەتەنداش. پۈتۈن ماتېرىيال، كىتاب، ئۇ شۇنىڭ ئىچىدە بولىدۇ. ئاشۇ كۇتۇپخانىدا ئىشلەيدىغان ئىشچى خىزمەتچىلەرنىڭ مائاشىنى قىسقارتىۋەتكەن گەپ. قانچىلىك مائاشنى قانچىلىك قىسقارتىۋەتتى، بۇ توغرىدا باشقا گەپ يوق، كونكرېت گەپ يوق. ئەمما ئىشچىلارنىڭ، ئىشچى خىزمەتچىلەرنىڭ مائاشىنى قىسقارتىۋەتتى دېگەن گەپ. بۈگۈن جۇڭگونىڭ ئىقتىسادىنىڭ نېمە ئىكەنلىكى سىزگە ئايان. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىر كۇتۇپخانىدا، ئالىي مەكتەپنىڭ كۇتۇپخانىسىدا ئىشلەۋاتقان ئىشچى خىزمەتچىلەرنىڭ مائاشىنى قىسقارتىۋەتتىڭ دېگەن گەپ، دېمەك، ئاشۇ كىشىلەر بىلەن مەركەزنىڭ ئوتتۇرىسىدا ئورتاق تونۇش بولامدۇ؟ ھازىر پۇل تاپالمايۋاتقان ماگىزىنلار، تاقىلىۋاتقان ماگىزىنلارنى دەيلى، دۇكانلارنى دەيلى، پۇل تاپالماي گۇمران بولۇۋاتقان سودىگەرلەرنى دەيلى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشۇپ كەلسىڭىز، شۇلارنى ئەكېلىپ بېيجىڭ بىلەن ئورتاق تونۇش، ئورتاق تونۇش، رەھبەرلەر بىلەن ئورتاق تونۇش ھاسىل قىلالامدۇ؟ مۇمكىن ئەمەس. ھازىر شۇڭا ھازىر پارتىيە ئىچىدە كۈرەش كەسكىنلىشىپ شۇ يەرگە يەتتىكى دەيدۇ، ئاڭلاپ قويۇڭ ھە بۇنى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا كۈرەش جىددىي كەسكىنلەشتى. قەلەمدارلار رەھبەرلەر ئالدىدا ماڭسۇن دەپ مۇراجىئەت قىلدى. زور ئۆزگىرىش ھەر قانداق ۋاقىت ئىچىدە پارتلايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 4-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى ئىسرائىلىيە دۆلىتى رەھبەرلەر ئالدىدا ماڭسۇن دەيدىغان جىددىي ۋاسىتىلەر ئارقىلىق پۈتۈن دۇنيادىكى كىشىلەرنىڭ نەزىرىنى ئۆزىگە جەلپ قىلدى دەيدۇ. بۇ يەر دېمەكچى بولغىنى ئىسرائىلىيە يېقىندا ھېپزۇللا پارتىيىسىنىڭ باشلىقلىرى. مەسىلەن، بىرنى، مەسىلەن، ئاۋۋال نەسرۇللانى بىر تەرەپ قىلىۋەتكەندىن كېيىن، كېيىن ئىككىنچىسى سايلاندى، ئىككىنچىسىمۇ شۇنداق بىر تەرەپ قىلىندى. جەمئىي تۆت نەپەر باشلىق، ۋەتەنداش. ھېزبۇللا پارتىيىسىنىڭ تۆت نەپەر باشلىقىنى ئىسرائىلىيە ئۇرۇش جەريانىدا بىر تەرەپ قىلدى دەڭ، ھە. بىر تەرەپ قىلغاندىن كېيىن بۇ خەنزۇ تور بەتلىرىدە ئۇنى ئىسرائىلىيەنىڭ بۇ ھەرىكىتىنى خەنزۇ تور بەتلىرىدىكى ئابونېنتلار نېمە دەپ خۇلاسىلىۋالدى دېسە، شيەن راڭ، نېمە، شيەن راڭ لىڭداۋزۇ. شۇنداققۇ دەيمەن. لىڭداۋشيەنزۇ. لىڭداۋشيەنزۇ دېگەن بۇ سۆزنىڭ ئۆزى قاچان پەيدا بولغان دېسىڭىز، 1965-يىلى ئۇيغۇرنىڭ قاراماي شەھىرىدە باشلانغۇچ مەكتەپنىڭ 6 ياش، 5 ياشلىق بالىلىرى بىر زالغا ئەكىرىپ، ئۇنى ئويۇن قويۇپ بېرىمىز، بىر نېمە قويۇپ بېرىمىز دېگەن باھانە بىلەن يىغىپ ئەكىرىپ، بۇ زالنىڭ تۆت ئىشىكىنى قۇلۇپلاپ ئېتىۋېتىپ، ئاشۇ زالغا ئوت قويۇپ بېرىپ، شۇ زالدا 300 ئادەم كۆيۈپ ئۆلدى، ۋەتەنداش. ئىس-تۈتەكنىڭ ئىچىدە قېلىپ، كۆيۈپ، كۆيۈش بىلەن ئۆلدى. قارامايدا يۈز بەرگەن ئىش، ۋەتەنداش. شۇ ۋاقتىدا رەھبەرلەر ئالدىدا ماڭسۇن. شيەن لىڭداۋزۇ. شيەن راڭ لىڭداۋزۇ. بۇ دېگىنى ئاۋۋال ئىشىكتىن چىقىۋالسۇن. رەھبەرلەر چىقىۋالسۇن. كىچىك بالىلار ئەمەس. ئوت ئاپىتى بولۇۋەرسۇن، كۆيۈۋەرسۇن كىچىك بالىلار. رەھبەرلەر ئەۋۋەل ئىشىكتىن چىقىۋالسۇن. مۇشۇنداق دېگەن ئىدى، ۋەتەنداش. شۇ ۋاقتىدا خەنزۇلار بۇنى ئەمدى خىتايلار ھازىرقى كۈندە يەنە شۇنى شيەن راڭ لىڭداۋ، راڭ لىڭداۋشيەنزۇ. راڭ لىڭداۋشيەنزۇ دەپ ھازىر بۇلار ئېغىزغا ئېلىپ بۇرۇن بىر تۇراقلاشقان ئىبارىگە ئايلاندۇردى. ئەمدى ھازىر مۇشۇ خەۋەردە دەپتىكى، بۇنى ئىسرائىللار چۈشىنەمدۇ، چۈشەنمەمدۇ؟ بۈگۈن قارىسىڭىز، تۆت نەپەر باشلىق ھېزبۇللانىڭ، ھېزبۇللا پارتىيىسىدىن كېتىپ بولدى، ئەۋۋەل ئۇلارنى يولغا سالدى ئىسرائىلىيە. خۇددى شۇنىڭغا ئوخشاش جۇڭگو كومپارتىيەسىمۇ ئاۋۋال باشلىقلارنى يولغا سېلىش كېرەك. بۈگۈنكى پارتىيە ئىچىدىكى كۈرەشنىڭ كەسكىنلىك دەرىجىسى مۇشۇ يەرگە يەتتى. شۇڭا پارتىيەنىڭ ئىچىدە بۇ كۈرەش ھەر قانداق ۋاقىتتا پارتلاپ، ياكى ھازىرقى رېئاكسىيە دەپ ئېلىشىۋاتقان دەۋر، بىر-بىرى بىلەن ئېلىشىۋاتقان دەۋر، ئاشكارىلىنىپ مۇشۇ دەرىجىگە يەتكەندە بۇ مۇشۇنداق ئەۋۋەل رەھبەرلەر ئەۋۋەل ماڭسا. شيەن راڭ لىڭداۋزۇ. لىڭداۋ شيەن راڭزۇ. راڭزۇ. لىڭداۋزۇ. شيەنزۇ، ئاۋۋالزۇ. سەن ماڭ. سەن ماڭ، ئەۋۋەل رەھبەر ماڭ. ئىسرائىلىيە قانداق قىلغان بولسا، كومپارتىيە شۇنداق قىلىشى كېرەك دېگەن مەزمۇندا شۇنى ئېيتىپتۇ. بۇنى ئوچۇقلاپ سۆزلەشكىمۇ بولمايدۇ، ۋەتەنداش، بۇ ئەمدى كەسكىنرەك گەپ ئىكەن. شۇنىڭدىن چۈشىنىۋالىسىزكى، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى كۈرەش قايسى دەرىجىگە يەتتى بۈگۈنگىچە؟ بۈگۈنگىچە. ئەتە ئامېرىكا قوشما شتاتلىرىدا سايلام، سايلامدىن كېيىن يېڭى كىرگەن پىرېزىدېنتلار، ئاقسارايغا كىرگەن پىرېزىدېنتلار نېمە، جۇڭگو توغرىسىدا قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ مەسىلەن، پىرېزىدېنت نامزادى دونالد ترامپ ھازىر تەيۋەن توغرىسىدا، جۇڭگو توغرىسىدا، باج قويۇش توغرىسىدا تۆت-بەش ئېغىز گەپ قىلدى. بىراق كامالا خاررىس دېموكراتلار پارتىيىسىنىڭكى مۈجمەل گەپ قىلىپتۇ، يا قاتتىق سىياسەت قوللىنىش، ياكى يۇمشاق سىياسەت قوللىنىش ئوتتۇرىسىدا بىر ئېغىز گەپ قىپتۇ. مۇنداق ئېيتقاندا مۈجمەلرەك. مەسىلەن، بۇنىڭدىن جۇڭگوغا قاتتىق قولمۇ بولماسلىق ۋە شۇنداقلا جۇڭگوغا يۇمشاق قولمۇ بولماسلىق. مۇشۇنداق بولغاندا، ھازىر نۆۋەتتىكى پىرېزىدېنت جو بايدېننىڭ سىياسىتى بىلەن كامالا خاررىسنىڭ سىياسىتى ئوخشاش بولىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مانا مۇشۇ. ۋەتەندىشىم، بۈگۈن چاۋشيەن توغرىسىدا، ئۇكرائىنا توغرىسىدا ئانچە جىددىي خەۋەرلەر يوق. ئەتىگەنلىكى سايلامنىڭ نەتىجىسى، نەتىجىسىنى ئەتە كۆرەلمىسەكمۇ، لېكىن بۇ قېتىمقى ئامېرىكىدا ئۆتكۈزۈلىدىغان بۇ سايلام ئىنتايىن جىددىي. پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتىدۇ دەپ شۇنداق خەۋەرلەر كېلىۋاتىدۇ. خەۋەرلەرنىڭ ھەممىسى شۇ، ۋەتەنداش. ھازىر پۈتۈن دۇنيا جىددىيلىشىۋاتىدۇ ئامېرىكىدىكى سايلامغا دېدى، سايلام بويىچە دەيدۇ. ئەتە ئومۇميۈزلۈك بېلەت تاشلايدۇ.